Careka dî çiya gore vloga duya ma dibîne verê nuke vloga. Ha bra. Vloga. Ala. Berî de cahan. Ala diyar rekatin dîrin. Ê careka dî em çiya gore ve bes ev cara gere befrati. Ev cara em xwe bû serî diçin. Mel bere biçine serî. Dav qasrê ekem şiyan. Û sorê bilind û debil nebin neşin bêne verê. Erê xwedê. Baş bî me ser debil û mazlum. Yani bu çi dindekîn sekê ser taksiye. Ê. Îdî re vîl bere çite serî gore. Ê bro devlet asê bî debil sora bilind û asê bî. Yani ku ne xwedê xwedê ne ne siyaqet ye ne zalamîn ye ne Toyre. Ne toyre. Ne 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 ilo yani ku sora go debil bî. Ma dê bu çi veger rek alemî jî girî babê min. Ama xwe neke salam ama adî bije bira heta verê hedê min xelas. Ê çi dî. Bele. Xelas. Ev jî wekî rexnek. Bes gelek xweş e. Bevir jî hem ma dedin. Rastî xweş e. Nika zivistanê zivistanê mirivî du du hêvî tên sê hêvî tên. Hêvek du ne? Vê divo du hêva tu mistan vê çê gore. Çiko du salê xirê pez du hêva befrê bînî. Befir gelek xweş e. Go çilê gelek heş befrê. Çilê zivistanê hêvî go. Bele. Çilê da hêva. Zî siyara me yala em geçtin nîva reke. Bira em çekî bena xwe ved da. Ramî çine serî. Xwedê bijî ama tu sare te bena xwe da. Siya bin sare te bena xwe çi bena. Hadi bu befrek diyarî bu te. Edepsiz. Rakı diyor be. Seyî çend çend dî befrê were bêş. Ya Allah زوار بفري كمان. Seyî seyî da xwe. لقوا بوش بري بدبم بفرت على Befret. Seyî çend dî. Ev xwedê gelek befre hatiye sekî cahat. Hêşto hindî yani hêşto bes min quwet nîne hêşto. Xweş ha ne? No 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 no. Êdî. نكا بيتوجي مرتاحة. Pîte nike ben serî. Şaşa pîsk pîsk. حتی واقعش که دمست تلاخل ده. خوشوارم. Hogo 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 aşket. Onu bigir. Destên bigir. Destên bigir. Hogo bigir hogo. سگه ما شارع دیار را گشارا ها؟ هذا جماعات اوف رود هذا خر زنجير كرينا والنفط بافيت كامل لقو هذا خر زنجير كرينا Seki seki seki. دبل دز پیتوت گره پیتو پیتوت گلفو دی بریم السلام علیکم پیتو بریم چه بو الى خل مگر گرد سایت او چه بو او تبت گل جماعت افراد Bro, وانا هر سری دو دبلت هي اوج دبلك اما سارا پیتو سرو ده خوب سر کردید نه چه زنجیر من كل ده بيد سر كرد. والله دیو ما تيجي الفورا؟ ها؟ برام گفت خوشتره از باش نگه باش اول راستی نبیدم بلا خو بدن. پیتو سگه تو نه، نه نه. زنجیر دی احمد گشتن نزدیک قصره و نزا جماعت ريك رکا نمان. گرتی اما بخور رک نمان بجو اسار نظم تاتین هما یتعاصب وین اي ندبل. به جام رمز وین چی نبنی و انا خوش گوره اوه برا اساجو سوري دبل يعني قمت بوچي تاكسي دو درو هي برا تاکسی چه تو بحث تاکسی دیگه تاکسی ما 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 طارني بخودي تو سر نوكوي ورزان شو سر کویدن إيه. بلینکن کنه سر کدی داشنیم سر کدی سر کویدن عارف خدي ما هم رک نما یتعاصب وین رو مشينا قاعد خدينا بني چه اما زفرین اگه گجداني رو زاق اگه بخول بری بني چه فرقی نیست سری بید بنی بید هر بفره هر چیه گوره هر بفره خوشم خوبره خوبره والله چی بود خوبو زانی چه إيه. مرف اول ویری بو اوه او دو دبیجم إيه. مرف اول ویری بو و هاریس خور بو همرگر معلوم بری برگر بس كده بس كده بس كده كم مش جمع بوم بومش بس كده بو أمارة في. Pêlewî. Boş bir kuruç kevir verine. Boş bir ben hadi. Bak benim ma benim ma. Allah xubiri vegirdi. O. Ha? Toyra çile at. Serpim Allah. Çil toyra at. Sera bunu sera. Şurada. Rasti cemi gelek hoşa. Oy kırım bu da dere. Ha ben jil verir ha? ماشي خوش آقا ماشي خوش ما بوضع بره Boş hoş nine. بس دستم قال صورة Sonra sonra gelek خودی gelek sonra. بچه خوش هست اگه ویر خرس بی. لقوشی قهوی چند ما فیس بیادیه دا. No. No. آگارزان هلا برا جای خوشه. حياته گلاوی گلاوی. او جی گرزانه او دبل گرزان گرزانان عاشق küçük Sofime از بو دین و هارم صافی از قربانیتم از بو تا خزمت کارم دوی گل بدم از بو بیمارم من جی وقت تو بیم درویشم تو بکارم اوار خود چه بگم در لایا شرم زارم کشتی بجنا تزا خدا عمر خسارم هر وارن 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 خدا آرام آرام چی گفتی بالا؟ اكو عرب انا اكو عرب الطيارة اكو عرب بوبجي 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 خرا خو كش بوبجي بخده ناس حاجت كم ونات كم هلا والله ابرا يرچا او دی کله اگری ال گیری وره خبصه هم رگا گرتی هم رگا گرتی بنو تو مال وریم خدا رگا گرتیم هم دل ورجی خدا اینو خبصه قال وری که اینو اگری هل کم بابا او چه کارزم باقر بر بتوید با چما جیغ یا نه برو چه خب اینگی بابا گیره چه بینه بین نایدم دوگیری فيل كان بس انت طازي بدي دوگیری طامري تبع قرآن برسينا برسيم خده امون دين بيان برسينا ودي فوتوك وهنا كار من نف ستايلات كبيرة ستايلات في الموضة وكذا كلاسيكا ستايلات بس تصوير يجيب كده شوف نجيب البته تصویر گرم فوق خودان گیره آمد دیگه تصویر خواهد گرم چیک فنامي شو بندوري وزينة ودخل شريبة شريبة وزينة هاتن اورز هات هلا دركي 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 الو ابو شهر شو بدخل هذا ما جديد بتي گرم باز حشی گو حشی گو نش ولا بابا خدي جيران من قطعه ور گرم بی باشه اف سال آخرش تا بفر نادی دوگی بخونه اگه بفر دوگی خوبه و اگه ویری بیتن سنتر دوكي ده همو دیچه حدیقی و دی خوب ايه بجنا خوشا صا بله خوشا صا صار تو زركاي خوشا نوكا بس صني چا بروشا ميت موضة صني دي دي خوشا گلک اوه اوه خیلی کی بنا دیمونه کی بنا اوه خود هندی نه پاکستانی نه همین فiliپینی نه ویلکم ویلکم Welcome دوستو hello how are you नमस्ते नेपाल जाने नमस्ते नमस्ते हाँ नेपाल मेरा नाम गैलन तुम्हारा नाम क्या है मेरा नाम जनक है Nice to meet you, my friend. Kiki do you love me Are you riding? Hello. Hello. Nice to meet you my friend Nice to meet very you. cool you I'm vlogging. Oh yeah thank For YouTube. मचाले तुम मचाले, तुम मचाले, तुम मचाले, song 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 Kurdi piçe gidelim ha. Ve çi ye bû sevrit befrê yani çi bêtin çi bike çi neke çi karê xwe Baş karê xwe bike. Son tiştê muhim son çi? Bila veko bilind kirekî ya min. Erê xwedê pira veko bilind seke. Ya min jî. Min ev kirê û bin kobî da jî terekstekî kê. Şert pilav pilav. O pilav jî da bilind bît. Xwedê gel pê tar bûn ew hema feşel e. Xwedê şana befrê. Wala şita sorî bes pê te tar nebin wala. Xwedê pê min tar bûn. Yeta? Xwedê me jî pilava dereceyekê bes xwedê. Hizmet tar nebûne. Pilav da dirêj e. Her çu ejur be, her çu ejur be. Bes e gureka stîr û lihafekê xwedê bîjem nîşe da man. Ev lihafe bo çi ye cemaat? Wextê hewa tê û sara piyane baş e. Wadekî piye tana. Paniza ma ma hemî sizon. Ez Filipînî ez Pakistanî ev rike edla bû. Namîs ekşon hem ber bû êrê nizav çet kir ya ma dîn bû. E bira با چند فقرا چند شول کن و جا ما سال جاره که خود درکبن و جا تینه جایگاره کو سر و جا خود نکو سر گوت ما سر من ولی کی گوت گوت کوشنیت بینا سیرا جد خود گوت گلا بین گوت کوشنیت درمان کوشت آبا خطا بریم. شاید خطا ما خطا بید داستان بین خاره. تو سری جی خطا بو. بطو جی مثلا جماعت. بطو یه کسی نه بطو. خو من گرن دگو چوب بفره خو یک شوجی بیونی با گوت اوه که گوت اوه بس خو اوه بس خو خودی هم مدید فراکی بتو برزه خو نه گوت خاطره بچه بس من فراکی دی تو برزه ما تگیرم. خو نه گوتی محتاج چنه محتاج چنینن اما مدید سراغ سیارا بو گل جماعت. یعنی او بزنجیر کری بوش بر پتو یا ما او دبل بو سهره دا آ برا سنوپی که تلفن کردم زوک اوه ده جرا بو مجی بو ویجی کر خوده. او تلفن که بیشتر تفکیر نگم برا. بیشتر کیرا گاره بفر کی وتد. بس زبرنيا چند جون جواب بس زبرنيا تدي وراك هذا يا. كونه لبكا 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 الله. لقوا قالك حجبه اول قد نه بس لقوا همي. روزي هم جون هم همي حاجه جانم بله هم. خدا شرب افريقيا شرب افريقيا شرب افريقيا يلا. دوه خب لگو دوشی مالک بیراناشته وای در ولی کن حس کن تگی اشوا شو دیشتا خسته. قصير عفو ما قال لك بفرد بس شنو نساقين يعني عادي انا عادي بس از گلا وقتی بینام حوالینی و تو صبید بله. تبدونی چه تنگت چنین ما دبخ خوش کن یعنی اگه تو خوش تگی و دیگه خوش کرد. بیت تو خوش کرد بخو. بیتم خوش کن. سعی گوی پنه صور بخوده بگویی دی. گوی گوی خول بینی کنه ها؟ گوی خول بینی؟ پنه گوی خول بینی بس دیگه دون زیکم. چاش پنه بوم بیجا. جدا تا گوی مداری خست. تا قریشنو کشنو دو خور داری خست. خبلو بینن. دو باقش که اجاره کردی. اما صبر بفره جبر تصویره. وقت وقت تصویره بچه برو. الله بدن. جونه. كو بيجي بگیرن الله. يلا جماعه دارم شمات خلق و گرش خوراگن. اهم شی اول وکی هکاری بن. هکار گیتار جنه. هکار عاقله. وکی هکاری بن. بس بخوری خوری. براز خورمه او بدرس نه. راك ازيد خرس راك بس راك وخر راك زي. يزيد انا خواك ام صور شنكن لقام هارات كمان لا والله انا اشبع صور. ولا بيجي ولا. كيك. انا دوری چیچکا چیچکا. چیچکا تو. وها وها بودی چیچک چوفی خود. ايوه درسته ايوه درسته. سگم چند باشنم خوب. يعني هزرا چی كان يا والله. كوبلو ايه بونو قريش خرب سوزا برام. ابي ابي فلوس زي كوبنا. برحمه. Ava çi tiştin ser bas. Giliş ro ez çikem puşinge. Bas giliş roga. Bila ser Ta çi xore çi va xore rogan. Yalla met tum ho. Min rogan. Bale bale me Bas خودی جان است. خودی جان. بس زغی بس زغی کامیری بدف من دو تا دیشی راکه الله. چه نخوری؟ همیشه خوریم بلاش رو Sosyum gelme sonra. Diyor ki la cemaat. Evet ya moyosa gelme sonra مزاد چی گم شو لگی ناگد Deykamın از این zor kirim. عرب خودی تو ابن سلام بیا از بوی بچیکاتی ول میکر با تول میکر با میکر با مشهور کر با. دست ناز کری خودی سلام. اره والله وی بابا مردک اوه رسالک بوا داده بابا. یه دیگه بابا. يلا يلا لا خود ازدار نگه شو نازدار كده نگم خوده. و گلشی تراکه هنده گد از مای این نازدار کریم. عافیه پنو عافیه عافیه خالی هکا تایمی گلش راگر بله. دست خوش خال اوم گشنه دومای کاوه ولاگی جیم. دوبا بجم. هرچی یوتیوب نبید اکانت اگه چی کرد و یوتیوب ما سابسکرایب کرد. یعنی هوری کار من گل مروی دازاق مروی پتر ولاگ اب داد. والله تو کومنشی بلا. لایک و کامنت سر خود راست. اور چانل نو. سابسکرایب کن و بخاطر حتی ولاگ کدی. چونکە زۆر بەلاشە کارتێکی 25 هزاری نەورۆز 4G بۆ ئامێرەکەت بکڕە و یەک مانگ ئینتەرنێتی بێسنوور بەکاربێنە لە هەموو شوێنێکی هەرێمی کوردستان.